ناظرين ٻين شهرن جيان شڪارپور ۾ به پيپلز پارٽي جي ستي مرسون مرسون سنڌ نه ڏيسون جي نعري هيٺ احتجاجي ريلي ڪڍي وئي ان حوالي سان وڌيڪ تفصيل ٻڌائڻ لاء اسان سان ٽيليفون لائين تي موجود آهي مهراڻ ٽي وي جو رپورٽر محبوب بلوچ جي محبوب ڪهڙا تفصيل آهن. جي بلڪل سڄي سنڌ جيان شڪارپور ۾ به پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي سڏ تي سنڌ نه ڏيسون عنوان تحت پاڻي جي بندش خلاف جيڪو آهي احتجاج ڪيو، ريلي ڪڍي وئي، ريلي جيڪا آهي پيپلز سيڪريٽريٽ هائوس کان جيڪا آهي پريس ڪلب شڪارپور تائين نڪتي، پيپلز پارٽي جي صدر مير عابد حسين خان ڀيو جي رهنمائي هيٺ جيڪا ريلي نڪتي ۽ ريلي جي اڳواڻي پيپلز پارٽي جي جنرل سيڪريٽري سردار ذوالفقار علي خان ڪماريو ۽ مير احمد خان ڀيو ڪئي، ان موقعي تي جيڪي مظاهرين هيا انهن خطاب ڪندي چيو ته شڪارپور ضلعي ۾ پاڻي جي کوٽ ۽ بندش جو مسئلو فوري طور حل ڪيو وڃي ۽ هنن چيو ته پيپلز پارٽي هميشه ملڪ ۽ قوم جي مفادن جي ڳالهه ڪئي آهي ۽ پاڻي تي ڪنهن به قسم جو ڌاڙو برداشت نه ڪيو ويندو اڳواڻن مطالبو ڪيو ته شڪارپور ضلعي کي پاڻي جي منصفاڻي جيڪا آهي فراهمي يقيني بڻائي وڃي ۽ هارين ۽ آبادگارن کي جيڪي درپيش مسئلا آهن پاڻي جي حوالي سان اهي فوري طور حل ڪيا وڃن. ۽ هنن جيڪو آهي زراعت، مالوند ۽ عام ماڻهن کي هنن ٻڌايو ته سخت ڏکيائيون آهن پاڻي نه هجڻ ڪري ۽ پاڻي جي جيڪا آهي فراهمي جيڪا آهي بحال ڪئي وڃي. ٻئي پاسي اڳواڻن ۽ شرڪت ڪندڙ پي پي ورڪرن جيڪو آهي انڊيا خلاف سخت نعريبازي پڻ ڪئي ۽ پاڪستان زنده باد جا نعرا پڻ لڳايا. جي. مهرباني محبوب اوهان جي.